لماكو هربوا لماكو في كامارات اي كيما شحال كاين من شحال قالوا ساكن توهران اولا ثاني الخدمه تيدار تاعنا كما تشوف تما يبلغ هنا تما يبلغ مصالحي من طرف المواطنين كان انهيار ساكن تكون من اربع طوابق الانهيار هذا السبب تاعو هو اون انتربريز كي اسيستي كي بروفوكي ليفوندرمون او كور دي لوبيراسيون دو تيراسمون دونك نو افون موبيليزي دي غرون مويان دي زيليمون كومبوزي بلاس دو 200 اليمون avec des moyens spécifiques et nous avons enseveli, nous avons repêché deux personnes. Il y a une femme de 65 ans et il y a une personne, un garçon âgé de 9 ans, sain et sauf, pris en charge et évacué par le secteur sanitaire. Actuellement, les recherches sont en cours. Qu'est-ce que vous faites, Inch'Allah, nous vous remercions bien.